ادا هي خبر اوهان کي آئون ٻڌايان ٿو امام حسين عليه السلام جي ڄمڻ جي. امام حسين عليه السلام صابرين هن دنيا جي تختي تي ڄاوا ته هن دنيا ۾ بهاريون ٿي ويون، خوشيون ٿي ويون امام جي ڄمڻ سان عاشق ٻڌايو ڪهڙي نموني سان ٿيون، ڪهڙيون محبوب تان گهورون ٿيون. ادا اها فرمائش آهي شيخ ڀرڪي کان. محمد صديق ٿهيم، نور محمد ٿهيم، سڪندر علي ٿهيم ۽ اشرف ٿهيم، امام علي ٿهيم ۽ شهمير خان ٿهيم. انهن دوستن جي اها فرمائش آهي ۽ الله بچايو ٿهيم. ساراهيائون سچو ڌڻيئون، ساراهيائون رب ستار، ساراهيان تي اون سردار کي، اون جيڪو آهي امت جو آڌار. علي اسد الله شير الله جو، جنهن ڪنبايا ڪفار. حسن امام حسين پٽ جنهن جا پڳدار. مادر ڀلي محبوبن جي آئون پڙهان درود هزار. ڪوڙي صفتون ان قرآن ۾ اهو ڏيج ڏنو وعظ ڏاتار. خزانو خالق جو وٺي ويا وڻجهار. هاڻي معجزو بڻاندو مير حسين جو ٻڌو گوهر سندي گفتار. جڏهن ڄائو امام حسين پٽ حيدر شاهه کي. ٿي وئي هنڌين هنڌين هٻڪار. ملي ويون مبارڪون ملڪن ۾ سڀني ڪيا سينگار. دائي مرڪي دانا جي جڳهه مليو هيرو لال جهوار. گوپيون گهورون ڀليون گهوٽ حسين دا وري ڪي لالون لک هزار. امام حسين عليه السلام ڄاوا. دنيا جي تختي تي بهاريون ٿيون. الله پاڪ جبرئيل عليه السلام کي اهو حڪم ڪيو ته امام حسين عليه السلام ڄاوا آهن، اهي مبارڪون کڻي امام جي ڄمڻ جون منهنجي پياري پيغمبر کي وڃي ڏئي اچ. جبرئيل عليه السلام اهي مبارڪون کڻيو يا محمد مير کي ڏيڻ پيو اچي. جي آسمان تي پهتو ته هڪ ملائڪ ڏٺئين. ان جا پر سڙي ويا هليا، ٻيرو جو ٻيرو ٿيو پيو هو. دانهون پئي ڪيائين. جبرئيل عليه السلام پڇيو، دانهون ٿو ڪرين، ڇا جي ڪري؟ ههڙا حال تنهنجا ڇو ٿيا آهن؟ چيائين، مون تي رب جو ڏمر ٿيو آهي، هڪڙي حڪم رب جو جيڪو مون کان برجا نه ٿي سگهيو، تڏهن منهنجا ههڙا حال ٿيا آهن. هاڻي منهنجي پڪار، منهنجو سڏ نٿو ٻڌي، آئون دانهون تڏهن ٿو ڪريان. قطراس ملائڪ ٻيو خبرون پڇي. جبرئيل عليه السلام قطراس ملائڪ انهن کان خبرون پيو پڇي، اهي ڪهڙيون دردناڪ خبرون پيو ٻڌائي، ڇا پيو چوي؟ ٻيون گهورون ڀليون گهوٽ حسين دانهون لالون لک هزار. شمع ٻريو شعاع ٿيو ان دنيا سڄي ڪيو ديدار. ٿيو مولا راضي محبوب حسين تي يو ڀلي ڄائو ڀلار. وڃ جبرئيل جلدي ۾ تون ويس گهڻي مينجهار. ڏيا مبارڪون منهنجي محبوب کي جيڪو آهي ڏيهه جو ڏاتار. جبرئيل هليو جلدي ۾ قاصد قربدار. آيو ٽيپي آسمان تان اتي ڏٺائين هڪڙو اسرار. هو هڪ ملائڪ پيل پت ۾ پيو رنو زارو زار. صحيح سڃاپي ڪو نه ڪو جنهن جو بدن بي قرار. جبرئيل پڇيو تنهن کان ادا تون خان ڏي مون کي خبر چار. ڇو پيو ڪرين دانهون درد واريون بلهي ٿيو ئي بيڪار. چي ادا قطرات نالو منهنجو آئون ملائڪ وڏو تون موچار. هڪ به ڏهاڙي حڪم هادي جي ۾ مون کي دير لڳي وئي دلدار. ويا ٿم پر سڙي سائٿ ۾. مون تي آهي ڪاوڙيو رب قهار. پوء هاڻي روئان پيو ريهون ڪريان وري منهنجي ڪونه ٻڌي ٿو ڪوڪار. قطراس ملائڪ چيو، رب جو مون تي اهو ڏمر ٿيو، تڏهن منهنجا ههڙا حال ٿيا آهن. جبرئيل عليه السلام کان پڇيائين، جدا تون ڪاڏي ٿو وڃين؟ چيدا اڄ امام حسين عليه السلام ڄائو آهي، مون کي رب العالمين جو حڪم ٿيو آهي، آئون اهي مبارڪون يا محمد مير کي ڏيڻ پيو وڃان. تڏهن قطراس ملائڪ ڏاڍو دانهون ڪيون ۽ چيائين جبرائيل عليه السلام کي اڄ مون کي به کڻيو هل. نبي سردار جي اڳيان امام حسين عليه السلام جي اڳيان اڄ رب العالمين ڏاڍو ڏينهن خوشي جو ڪيو آهي. من مون تان جيڪي دک دور ٿي وڃن من آزار جيڪي مون تان دور ٿي وڃن. سائين انهي قطراس ملائڪ کي جبرائيل عليه السلام کڻيو ۽ نبي سردار جي اڳيان پيو آڻي، امام حسين جي اڳيان پيو آڻي، عاشق ٻڌايو ڪهڙي نموني سان پيو آڻي. چوي پيو هاڻي روئان پيو ريهون ڪريان منهنجي ڪونه ٻڌي ٿو ڪوڪار. ادا ڪاڏي ٿو وڃين تون مون کي خان ڏي پنهنجي خبر ڄار. جبرائيل چيو ته آئون مبارڪون ڏيڻ وڃان ٿو محمد مير کي جيڪو پاڻ سڀني جو سردار. ادا مون کي به کڻيو هل انهي خير الراو جي انهي دانا جي درٻار. جبرائيل کنيو جهولي ۾ مهر ڪري مڻيهار. خوف خالق جي ۾ آيو نيڻ ٽمائيندو نار. اچي مليو محمد مير کي پڙهي صلوات مٿي سردار. لک لک مبارڪون يا محمد توکي اڄ حسينڻ جون 1000. آگي پيدا امام ڪيو کڻندو تنهنجي بدگارن جا بار. آمين مبارڪ احمد ڪئي وردي ڏنائين وار. پوء ڇاهي دامن ۾ دوست توکي اڄ اٿئي ڪهڙو انتظار. نبي پاڪ جبرائيل عليه السلام کان پڇيو ته اڳي ڏاڍو ايندو هئين ته ڏاڍو خوش هوندو هئين اڄ تون غم وارو ٿو ڏسجين، غم ۾ ٿو ڏسجين. ته اها جهولي کڻي کوليائين. قطراس ملائڪ نبي پاڪ جي قدمن تي ڪري پيو. نبي سردار انهي قطراس ملائڪ کي اهو حڪم ڪيو ته اڄ امام حسين عليه السلام جا قدم چم ته تو تان جي دک آزار سڀ دور ٿي وڃن. امام حسين عليه السلام هٿڙا پيو معصوم هلائي ۽ ان جا پر پيا ٿين، عاشق ٻڌايو ڪهڙي نموني سان پيا ٿين. ڇاهي دامن ۾ دوست توکي جي اٿئي ڪهڙو انتظار. جبرئيل جهولي کولي عربي اڳيان اظهار. ٿيو قطراس پيش رسول جي عاجزون ڪري پار. سائين هڪڙي سو مون کان سيد پئي مون تي رٺو رب غفار. تون تنهن شافي شفاعت جو آهيان خاطي خطا دار. تڏهن پئي مهر محمد مير کي هن جا مڙئي باري ڪيا بار. چئي ته وڃي مهٽ قدم معصوم حسين جا ڏنس عربي جا مشار. جسو ملائي جسي سان. ڏني پاڪ امام کي پيار، جڏهن لڳس هٿ حسين جو، جز وجود زنده وار، پوء اهو به اڏامي چڙهيو عرش تي، جيڪي ڳڻي بخش بخشڻهار. ادا امام حسين عليه السلام هن مٿان هٿڙا هلايا ته هن جا پر سڄا ٿي ويا. هو ٽئين آسمان تي جڏهن پهتو، اتي هڪڙو دردناڪ آواز ٻڌائين، اي قطراس ملائڪ! اڄ امام حسين عليه السلام ڄاوا، امام جو خوشي جو ڏينهن آهي ۽ پر امام حسين عليه السلام جي شهادت به ٿيندي. ڪربلا جي ميدان ۾ هلي رهه ۽ ڪربلا جو ميدان صاف ڪر، امام اتي شهادت ڏسندو، متان پٿريون هجن سي لڳن. ڪهڙي نموني سان انهي قطراس ملائڪ کي ڪربلا جي ميدان جو حڪم پيو ٿئي. اهو به اڏامي چڙهيو عرش تي جڳهه بخشيو بخشڻهار. آواز ٻڌي هڪڙو لست کان تيڏي مل تنوار. وڃ قطراس موٽي پوئتي وٺي ياڪي پنهنجا يار. وڃي صلواتون پڙهو سردار تي ساري سڀ ڄمار. ڏي مولا معافيون مومنن کي محابي تي مهندار. باري بچا جا مون کي ني ڀرن کان حيدر جا حبدار. ڏي پرور پاند پناهه جو تون ڍڪي مون کي ڍڪڻهار. اللهم ربي رسوله امام منهنجو علي سبق تون مون کي. ڏيو سيکار. مولا ملا جي محبوبن دائون تي منهنجي سيد لانا جي سار. ڪوثر هٿ حسين جي مون کي پاڻي پاڪ پيار. ڪريم شفاعت نصيب انهن شهيدن جي تائون ڏسان جنت جو جنسار. مون کي پئي عشق امامن جو طلب اندر ۾ تار. تنهنجي تر جيان جمالي جائون هجانون تي ٻانهون ٻهاري ڌار. The per مون کي ڏاتار. وهب وڃان اڏامي عرب پار ڏي. سڄڻ وهب وڃان اڏامي عرب پار ڏي. ڏي پر تون مون کي او ڏاتار. منهنجي استاد خبر ٻڌائي آهي ته دنيا جي تختي تي بيسلو ٿي نه ويهه، اٿي ڪجهه جاڳ. منهنجو استاد بچل فقير گاڏاهي ٻڍي قمبراڻي جو ويٺل آهي، جنهن جو هي هينئر آئون بيت چوان پيو. هي نصيحت نامو آهي. ننڊ نه ڪر نا خواج کڻ سچائي جو ثمر دانا هن دنيا ۾ آهين هڪڙو پل پهر. واري رک وجود تي الف جو اکر آئون ڪريان ڪهاڻي ظاهر ٻڌ ذڪر هتي ٿو هلي حاڪم جي سڏائين ٿو سکر جانب پنهنجي جثي تي مٽي ڏسين مر ڪڍي ڇڏ قلم منجهان مدائي جو مڪر ڪنهن جو هلندو ڪون ڪو توبهه ري تڪبر کڻيو هٿ خالي ويا سلطان سڪندر ظاهر هن زمين تي لچي ويا آهن نر، اهي ڇڏي ويا آهن دعويٰ دنيا جي، سڀ مٿي سفر، لڏي لوڪ منجهان گهوٽ ڇڏي ويا آهن گهر، اهي خاڪ کائي ڇڏيا، جيڪي ڪٽي وڌا ڪلر، هڪ ڏينهن ويندي ساهه سرير مان، جي اڏامي باز پهر، تيار ڪري تختي تي جامو اچي ٿي جر. اهي کڻي رکندي کٽ تي، وڏا پائي ور، کڻي هلندا منجهون مقام ڏي، ظاهر پڙهندا ذڪر، سمهاريندي سنئون ڪري، قريب منجهه قبر، لتاڙي لتن سان ڪانڌي وجهندئي ڪلر، پوء وري تنهنجي وارث کي، اها نه پوندي خبر، ڳهڻا ٻڌندي ڳچي ۾، هوندي بري اکر، مينهن ٻروچ چئي ٿي پڇاڻي جي پر. هيکل رندي هيکلو، هوندي سڃ سفر، هڪڙي ڀيڙ ڀتن جي، ٻي اونداهي ابر، ات ڪندي وڏي ڪست منجهان ڪوڪ قبر، آواز ٿيندو ايڏو، ڏري پوندا ڏونگر، غلام گاڏاهي سان حامي ٿيندو حيدر، ٻولاهيندو بار بچل تان پاڪ ڌڻي پرور. لهندا گولي مٿان گوندر، جڏهن وري اسان جو سيد ڪندو سوجهرو. سڄڻ سيد ڪندو سوجهرو ئي، لهي ويندا اهي گولي مٿان گوندر. هڪ غريب مسڪين نبي سردار وٽ اچي سوال ڪيو، چوڻ لڳو يا سردار منهنجي مدد ڪريو ۽ مشڪل ڪشا مولا علي شير خدا موجود هئا ۽ مشڪل ڪشا مولا علي شير خدا کي نبي پاڪ حڪم ڪيو ته هن غريب مسڪين جي مدد ڪريو ڇو جي اوهان سکين جا ڏاتار آهيو. هاڻ ته مشڪل ڪشا مولا علي شير خدا رب العالمين جو شعر نبي سردار جي چوڻ تي انهي پنهنجي سائل جي مدد پيو ڪري عاشق ٻڌايو ڪهڙي نموني سان پيو ڪري. ساراهيان سچو ڌڻي جنهن جوڙيو ڪل جهان، قادر جي قدرت جي ڪل ڪنهن کي ڪان. مٺو مير محمد مصطفيٰ the ضيفن جو زمان. سج قمر سلامي سردار جا زمينون آسمان. علي اسد الله شير الله جو جنهن ڪبايو غفران. هيت خاتون ڀلي خير راو جي تون شاهد ڏس قرآن. رک حب حسن امام حسين جي متان ٿئي نڀاڳو نهتان. آئون معجزو بڻاندو مشڪل ڪشا جو اوهان طعنا ڏيئي ٻڌو ڌيان. مصطفيٰ ويٺو هو مجلس ۾ اک عرض جي ڪيو انسان. 1000 رپيا جا حضرت ڏيو ته مک به وڏي خان. احمد ڄام فرمايو علي شاهه کي اي شاهي اوهان جو شان. سخاوت ڪم ڪرڻ سيد تنهنجو، توکي ڏاتار بخشيو اي ڏان. حيدر اٿيو حڪم سڻي فائق جو فرمان. لڳو سوالي منهنجا سيد جي، هوت ڏسي جو حيران. محبوب آيو موٽي پنهنجي ماڳ مڪان. خان ڳالهايو خاتون سان ڪئي بات بيان. ڏيو موڪل حسن امام حسين جي، اڄ اوهان مالڪ جو مهربان. هي ڳهڻا ڏيان ٿو ٻئي ڳهي ۾، جوڌا ٻئي جوان. پٽ پيارا پنهنجا اڄ ڪريان قربان. تو راضي ڪريان ٿو رسول کي، ججان امت سڄي مٿي احسان. مشڪل ڪشا مولا علي گهر آيو ۽ جنت خاتون کان موڪل گهري حسن امام حسين جي. چئي اڄ مون کي نبي پاڪ جو حڪم ٿيو اهي آئون حسن امام حسين گروي رکي ۽ وڃي سائل جي مدد ڪريان. مشڪل ڪشا مولا علي شير خدا موڪل وٺي حسن امام حسين وٺي هڪڙي ڪافر يهودي وٽ آيو. ان کي چيائين هي تو وٽ آئون ڳهي ۾ رکان ٿو، ايتري مون کي ملڪيت ڏي جي آئون پنهنجو سائل راضي ڪريان. ڪافر چوڻ لڳو، هڪڙي شرط سان ڏيندس. مشڪل ڪشا مولا علي چيو، تنهنجو ڪهڙو شرط؟ جيئن اڃا اهو سج بيٺو هجي، انهيء وچ ۾ مون کي پنهنجي ملڪيت عطا ٿي وئي ته حسن امام حسين توکي ملندا نه ته ڪونه ملندا. مشڪل ڪشا مولا علي شير خدا انهيء ڪافر يهودي جو شرط قبول ڪري ۽ پنهنجي سائل جي مدد پيو ڪري. عاشق ٻڌايو ڪهڙي نموني سان پيو ڪري. آئون سوال پورو ڪريان هن سائل جو آيو ۽ ڇڏيو پنهنجو ماڳ مڪان. آيو نرمل وٺي ٻئي نڌڙا ايندا نا مٿي دڪان. وٺ واپاري هي وريام ٻئي the سالڪ مير سجان. هي گهر کان تو ڏوٽ گهي ۾ مون کي ڏي موتي ۽ مرجان. اتي ڪافر ڳالهايو ڪارڻي جا بي يهودي بي ايمان. رکا شرط شاهه تو تان سج سندو سلطان. جي لهي سج ويو لال موٽايان تان. شرط قبول شاهه ڪيو پير ڀلي پهلوان. سون وٺي ڏنائين پنهنجي سائل کي کڻي هليو خزان. محبوب موٽي آيو پنهنجي ماڳ مڪان. عاشق جي آرامي جو هو فائق جو فرمان. آيل روني امامن لا بري درد دندو داستان. اڄ سج لهي ويو منهنجي شهزاد لڳي. اڄ منهنجا موچا ڪين مهمان. لڙڪ وهيا انهن مان لالو پيدا ٿيون موتي روئين مرجان. جاڳي جان ٻڌيو علي پير اڳوان. ڏنا سائڻ موتي سردار کي ڪاهي هليو منجهه ڪيڪان. ڦاڪو آيو بازار ۾ ڍڪ ٿيو گل غفران. اهڙو گل نه ٻئي گوهر منهنجي جگر زنده جوان. چئو ته ويو شرط پورو ٿي شاهه تنهنجو هو اونداهي جو امڪان. اتي آيو ڏنبو علي شاهه کي مٿي آواز ٻڌو آسمان. سيد اشارو ڪيو سج کي موٽي آيو منجهه ميدان. وتاب تجلي دڙڪو لايو اتي ڏٺو ٻئي ساري جڳ جهان. حسن امام حسين مشڪل ڪشا مولا علي کي مليا آهن ۽ مديني پاڪ ۾ گهر پهتا آهن حسن امام حسين ته مديني ۾ اتي ڪهڙيون بهاريون ۽ ڪهڙيون خوشيون ٿيون عاشق ٻڌايو. تاب تجلي دڙڪو لايو ڏٺو ٻي ساري جڳ جهان. معصوم مليا مرتضيٰ کي لٿو غير گمان. ڦوٽ ته وري گهر آيا ٿيون شاديون گل شڪران. اٿن راز با مٿن رب جا مولي زنده مان. هي ٻانهون تو ٻاجهه گهري تنهن کي تون داتا ڏيجين دان. پوء نيندو جنت ۾ گڏ جمالي کي جيڪو آهي ساري جڳ جو سلطان. جيڪي ٿي ويا ڪربلا ۾ قربان. آئون وڃان پاڙي دل.